اسمك منو؟ بكر ادم. بكر ادم. ابو بكر ادم، ابو بكر ادم، ما ابو بكر ادم ها. ده ما صورة اجانا. أمم؟ ده ما صورة اجانا، ده صورة بتاع مرة. بتاع منو؟ ده بتاع مرة. ده صورة اجانا انا شخصيا. ما اين؟ صورة اجانا. اين خيي؟ انت قلت ابو بكر ادم ما؟ ابو بكر ادم. هاي ده ما ابو بكر ادم. لا لا، ده مرة يا استاذ. ها؟ ده صورة حق مرة، انا صورة حجانا. ما هدا ده ما حقك ده. لا. ده ما حقك؟ ده مرة، ده مرة. اي مالو؟ وانا براي. ده ما مني انا، ما انت راجل لما حمدوك بقيت زي ده. لا لا لا، ده ما صورة حجانا. ما معلش خيي، ما انت انا ما هبشتك، جات كده، انا صورتك راجل جات في التحميل جاتك انا مره. لا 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 استاذ، انا ما عندي كلام زي ده، ده صورة، ده انا صورة حجانا. ما اعرف حقك انت، ما قلت لك حمدته جا كده، ما ذنبي انا، ده ذنب الكاميرا. وانا ده نبقى تحميد. انا نبقى مره كيف؟ انا والله. راجل زي ده ما شاء الله تقول لي انا مره. انا ما قلت لك انت ما مره. هو عايز انا بقول أنا انت مرة. بقيت مره، ما قلت لك انت مره، في الصوره بقيت مره، ما انت مره، مش انت رجل يا اخي ما شاء الله، ما عندي مشكله معك، لكن قلت لك في الصوره بقيت مره. وكيف كيف كاميرا حقك ده بجينا انا؟ لا في ده في انا حمدتها جات مره، مش ابو بكر ادم؟ ابو بكر ادم. عنده. لا لا، ده ما انا يا مالي، ده الصوره ده ما انا. ده شنو صورة ده؟ انا راجل، ده مره. ما حمدتها جاتك كده، انا ما عندي دخل بها يا سيد. ده صوره ده ما هجانا، انا دور راجل، انت تديني صوره بتاع مره كيف؟ يا اخي، يا خيي خيي خيي، ها؟ انت مش ابو بكر ادم؟ انا ابو بكر انا آدم. حمدت ابو بكر ادم يعني زول. لا لا لا، أنا ما بعرف راجل ولا مرة. صورة ده الا كما انا ذاته. لا. انا فتي. يا اخي ده انت يا اخي عندك. صورة ده ما هجانا. يا اخي حقك في النهايه. ده ما صورة، ده ما يا اخي حقك. ما عندي غير انا لك يا اخي. يا اخونا، ما انت دار تديني صورة هجانا. يا اخي ما عندي لك صوره غير ده انا يا زول، انا غير ده ما عندي لك صوره، انا ما عندي معك كلام ثاني، عندي صوره بتاعك انا همت جاتك كده، انا همت حطيت تحميد، التحميد جاتك كده، همت الصوره بتاعتك جات كده، مش ابو بكر ادم، هم ده ابو بكر ادم، تجي اويل تجي مره، انا ما عندي دخل بها، ده ابو بكر ادم، ده صوره يا كده. اخي انت تصورني انا راجل وانت تجيبني هنا في صوره مره. يا اخي ده ما انا يا اخي، ده الفكره يا اخي جات كده يا اخي، جاتك كده، الكاميرا جاتك كده. يا استاذ، آي. انت كلام زي ده ما كويس. آي. انت جيبني صوره هجانا. اي. جيبني صوره يا اخي هجانا. انا ما قلت لك انا صورتك انت مش ابو بكر ادم؟ عايز تديني صوره أنا هجانا ولا؟ ما عندي صوره، ما عندي لك صوره غير ده انا يا سيد، ما عندي لك اي صوره غير ده. ما عندك ما عندك أي صورة، ما عندي اي صوره غير ده. لا، ما عندك اي. ما عندي اي صوره. متاكد؟ متاكد متاكد، ما عندي لك صوره. أديني صورة. ما عندي لك صوره. يا بتاع أخي مرة. أديني صورة صورة هجانا قلت لك. بتاع شنو؟ دار تعمل شنو انت؟ أديني صورة صورة بتاع هجانا. شنو انت؟ دار تعمل شنو؟ دار تعمل شنو؟ لا ده دقيقه، دي كاميرا خفيه، دي كاميرا خفيه، دي كاميرا خفيه. أديني صورة هجانا. دي صورة بتاعي، دي كاميرا خفيه، دي كاميرا خفيه. اسمع، جيت خش خش، امسك هناك، امسك ده هناك. دي كاميرا كاشة، كاميرا كاشة، كاميرا كاشة، اجيب. اجيب اجيب كاشة، كاميرا اجيب اجيب يا اخي دقيقه. كاميرا كاشيه، كاميرا كاشيه، ايوه دي كاميرا خفيه، معلش يا اخي. أنينا جينا مرة زين، أنينا جينا، أنينا جينا لتجي، أنينا جينا، أنينا جينا إكسلانس، أنينا جينا، أنينا جينا سيد الناس، أنينا جينا، أنينا جينا قلم كي مرارتينا، دقاق دا سمينا، أكلنا كشبينا، قسمنا كاينا، الما يدور ما يجينا.